جيڪو آ نيشنل بينڪ جي جيڪا مديجي جي برانچ آ ان جي اي ٽي ايم مشين ۾ اسان آيا آهيون سخت گرمي آ گرمي جي ڪري هي سڀ شهري جيڪي اي ٽي ايم ڪارڊ هولڊر آهن اهي ڪل ئي معنيٰ جيڪو آهي هن ۾ اندر بوٿ ۾ آيل آهن ۽ حالانڪه ون باء ون اچڻو آ پر هتي ٻه چار ڇهه اٺ ڏهه ڄڻا معنيٰ هتي بوٿ ۾ بيٺا آهيون اڇا ڀائو جيڪو آ سو سڀئي توهان نيشنل بينڪ جي ڪارڊ هولڊر آهو يا ڀائو توهان ان السلام عليڪم دوستو هي ضلعي شڪارپور جو ٽائون مديجي آ ۽ مان يو بي ايل بئنڪ جي جيڪا مديجي جي برانچ آ ان جي سامهون بيٺو آهيان اڄ 2 آڪٽومبر آ ۽ پهرين تاريخن ۾ ڏسون ته هن جي جيڪا يو بي ايل مشين جي جيڪا اي ٽي ايم مشين آ يو بي ايل بئنڪ جي اهو سدائين هر دفعي معنيٰ شهر واسين سان معنيٰ ويساهه گهاتي ڪن ٿا جڏهن معنيٰ جيڪو آ جيڪڏهن اي ٽي ايم انهن کي هلائڻي ئي ناهي ته پوء باقي اها اي ٽي ايم مشين مان لڳائڻ جو ضرور ڪهڙو آ فائدو ڪهڙو آ مونکي ته سمجهه ۾ ئي نٿي اچي ته هي ته برانچ جو عملو ته نااهل آهي ۽ ڪرپٽ پر هي مٿيان به معنيٰ هن سان لاڳاپيل جيڪي يو بي ايل جا مٿيان آفيسر آهن اهي به ايڏا ڪي نالائق ۽ نااهل آهن جو مسلسل دانهڻ جي باوجود به ڪو نوٽيس جو نٿا وٺن حالانڪه معنيٰ جيڪو نيشنل بئنڪ جي جيڪا اي ٽي ايم مشين آ ان جي حوالي سان خبر هلندي آ ته فورن معنيٰ تحرڪ به ورتو ويندو آ تدارڪ به ٿيندو آ پر يو بي ايل جي حوالي سان هر مهيني مان جيڪا آهي اها خبر هلايان ٿو ۽ خبر جيڪا آهي ان جو ڪو به تدارڪ ۽ تحرڪ نه ٿو ورتو وڃي ته مون کي سمجهه ۾ ڳالهه نه ٿي اچي ته آخر هيء اي ٽي ايم مشين خالي لڳي پئي آ هلي اٿي ڏسون ٿا ته پئسا ڪڍي ٿي يا نه. ساٿي بيٺا آهن هن وقت اي ٽي ايم جو ڪارڊ هولڊر اهي سڀ يو بي ايل جا آهن ڀائو توهان جو به يو بي ايل جو آهي ته توهان ڪڏهن هن ۾ ٻي جيڪو آهي تو برانچ جو ڪارڊ هڻي ڏٺو آهي. هڻي ڏٺو آهي پر هو ڪڏهن کڻي ٿو ڪڏهن نٿو کڻي. ڪڏهن کڻي ٿو ڪڏهن نه ۽ باقي يو بي ايل جو کڻي ٿو. ۽ توهان ڀائو؟ يو بي ايل ئي يوز ڪندا آهيون ٻيو ڪوئي ناهي ڪارڊ. ٻيو ڪڏهن نه ڪيو اٿو. جڏهن ته ٻئي طرف اسان هاڻي هن وقت اچون ٿا پيا نيشنل بئنڪ آف پاڪستان جيڪا مديجي جي برانچ آ هن ۾ اي ٽي ايم مشين جو ڀائو توهان وٽ ڪهڙو اي ٽي ايم ڪارڊ آ؟ نيشنل جو. نيشنل جو توهان وٽ؟ توهان ائين آهيو ڪمپني ۾. هي جيڪو آ نيشنل بئنڪ جي جيڪا مديجي جي برانچ آ ان جي اي ٽي ايم مشين ۾ اسان آيا آهيون سخت گرمي آ گرمي جي ڪري هي سڀ شهري جيڪي اي ٽي ايم ڪارڊ هولڊر آهن اهي ڪل ئي معنيٰ جيڪو آهي هن ۾ اندر بوٿ ۾ آيل آهن ۽ حالانڪه ون باء ون اچڻو آ پر هتي ٻه چار ڇهه اٺ ڏهه ڄڻا معنيٰ هتي بوٿ ۾ بيٺا آهيون اڇا ڀائو جيڪو آ سو سڀئي توهان نيشنل بئنڪ جي ڪارڊ هولڊر آهيو يا ڀائو توهان ان پرين اي ٽي ايم ۾ نٿا وڃو؟ اوڏي يوز ڪري ڏٺو هوسي اوڏي به معنيٰ نٿو ڪارڊ ايڪسيپٽ ڪري. ٻيو ڪارڊ ايڪسيپٽ نٿا ڪن. نٿا ڪن پهرين تاريخ ۾ نٿا ڪن پهرين تاريخ کان پوء وري ساڳيو ڪن. پوء وري ساڳيو ڪن. ها يو بي ايل جيڪا آهي مديجي جي برانچ. جي جي. اڇا ڀائو تان معنيٰ اوڏي يو بي ايل ڏي نه ويو اها اي ٽي ايم مشين خالي لڳي پئي آهي. اسان کي اي ٽي ايم ئي جيڪو آهي نيشنل بينڪ جو آهي. نيشنل بينڪ جو آهي تان ڀائو يو بي ايل واري ان ۾ نه ويو. اسان کي نيشنل بينڪ جو آهي. نيشنل بينڪ جو آهي تڏهن هيڏي آيا هوڏي ويو ئي ڪونه. اها هلي ئي نٿي. هلي ئي نٿي. هلي ئي نٿي. اڇا ۽ توهان ڀاء هوڏي نه ويو. اها هلي ئي نٿي اسان جي نيشنل ڪارڊ اها ڪهڙي نٿي هلي نالو کڻو مهرباني. يو بي ايل بينڪ جي نٿي هلي هيڏي ماشاء الله اهڙي سروس آ جو ويهن هزارن کان مٿي کڻي ئي نٿي اي ٽي ايم ڪارڊ مشين ويهه هزار ٿا نڪرن بس وڌيڪ نٿا نڪرن. وڌيڪ نٿا جي جي. توهان ڪيڏي مهل ويا هو يو بي ايل جي هن ۾ اي ٽي ايم ۾. هاڻي ويا تقريبن ڏهه منٽ کن ٿيا آهن. نه هلي. نه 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 هلي. توهان ڀاء يو بي ايل واري هن ۾ نه ويو. ڪارڊ نيشنل جو. ڪارڊ نيشنل جو آ اتي گهڻي ڪٽوتي ٿيندي. ڪڏهن ويا ئي ناهيون. نه ڪڏهن هاڻ ڪارڊ هولڊر آ ته ڪٽوتي تنهنجي هوڏي جو ڪٽندين ته گهڻي ٿيندي. هوڏو جي خبر ناهي باقي يوز ئي پنهنجو نيشنل ۽ هن ۾ ڀلا گهڻي ڪٽوتي ٿيندي. توجه ئي نه ڪيو اٿس. هتي ڪلاڪ ٿيو آ ته بيٺو آ ۽ هوڏي 20 رپيا ڪٽجندا ڪهڙي وڏي ڳالهه آ. جيڪا في ٽرانزيڪشن تي ناهي جيڪڏهن پنج ٽرانزيڪشن ڪندي به سو روپيو ڪٽجندو ويزا ها ڀائو تان معنيٰ جيڪو آ تو اهو تان ٿي وئي ڀائو تان ويا هو اتي نه سائين اسان نه ويا آهيون يو بي ايل واري اي ٽي ايم ڇا جي ڪري نه ويو نه بس اي ٽي ايم نيشنل جو اي ٽي ايم نيشنل جو آ تان ڀائو هلي ئي نٿو ادا يو بي ايل جي نٿي هلي اي ٽي ايم نه الائي ٽائيم ٿي ويو اٿس هن کي ته هاڻي ويا هو اڄ ڪلهه اڄ ته ويم هاڻي هوڏانهن واپس آيو آهيان اتي نه پيو هلي اڇا ۽ توهان جيڪو آهي سو ته مان ناظرين هي توهان کي ٻڌايان ته هي مدئجي جي نيشنل بئنڪ برانچ جي اي ٽي ايم مشين آهي هتي ايڏي ساري رش لڳي پئي آهي سڀئي دوست معنيٰ هتي اي ٽي ايم تي موجود آهن ۽ هو جيڪا يو بي ايل جي جيڪا اي ٽي ايم مشين آهي اتي معنيٰ جيڪو آهي سو بلڪل مشين ڪم نٿي ڪري جيڪڏهن مشين تڏهن ڪم ڪري ٿي جڏهن ڪوئي ڪو انهن جو پنهنجو آهي ماڻهو يا ڪو سورسبل ماڻهو آهي انهن جي لاء مشين کي معنيٰ اوڪي ڪن ٿا نه ته بصورت ديگر انهن کي ڪو فالٽ ڏئي ٿا ڇڏين. رهو تان اي ٽي ايم معنيٰ اي ٽي ايم مشين ۾ ويندو نه تو هوڏي نه ويو يو بي ايل واري ۾. نيشنل واري جو آهي نه ڪارڊ ته نيشنل ۾ آهي نه. ڪارڊ نيشنل جو آهي ان ڪري هيڏي آيا آهيو ۽ تان ڀائو نيشنل جو ڪارڊ آهي هتي يو بي ايل ۾ اگر تان معنيٰ ٽرانزيڪشن ڪندو ته گهڻي ڪٽوتي ٿيندي. ڪٽوتي ته نه ٿيندي ٽرانزيڪشن نه ڪيو اسان ڪڏهن به. پهريون دفعو ٽرانزيڪشن تان ڪيو. هيء زندگيء ۾ اي ٽي ايم پهريون دفعو هلائيندا هو. ڪراچي ته تجربو ته هوندو ني ته ڀائو ته معنيٰ اي ٽي ايم وغيره تان اڇا تان ڪڏهن معنيٰ ٻئي مان جيڪڏهن اي ٽي ايم مان ٽرانزيڪشن ڪندو ته گهڻي ڪٽوتي ٿيندي آهي. ها ڪارڊ ئي نيشنل جو آهي نه. ها ڪارڊ نيشنل جو آهي ته اي ٽي ايم ته هر اي ٽي ايم ۾ ڪارڊ هلي سگهي ٿو نه. ها ون لنڪ آهي نيشنل ۾ ٿيندو ٻئي هنڌ نه ٿيندو. معنيٰ ان ۾ جيڪو آهي اي ٽي ايم ۾ ائين معنيٰ اهو هڻي ڇڏيو اٿئون. اڇا پاڻ ون لنڪ ڪرايو آهي ٺيڪ آهي. سائين ته هو جيڪا پريان يو بي ايل جي به اي ٽي ايم مشين آهي ايڏي رش لڳي پئي آهي ته آخر هوڏي ماڻهو ڇو نٿا وڃن اهو ٿو پڇڻ چاهيان. توهان به ته اي ٽي ايم آهي نه. ها انهن کان پڇيو آهي نه توهان به ته ٻڌايو نه توهان نٿا ٻڌائڻ چاهيو.